بسم اللہ الرحمن الرحیم۔ الحمدللہ رب العالمین، والصلاة والسلام علی اشرف الانبیاء والمرسلین، وبعد۔ قال اللہ سبحانہ وتعالی فی القرآن المجید، فاعوذ باللہ من الشیطان الرجیم۔ الذين ينفقون أموالهم بالليل والنهار سرا وعلانية فلهم أجرهم عند ربهم ولا خوف عليهم ولا هم يحزنون۔ اللہ رب العالمین قرآن مجید ءِ تہا بیان فرمائینگا ایں، ہما مردم کہ وتی مالانی تہا شپ و روچ چیر و ظاہرا خرچ کننت، آہانی رب ءِ کرا آہانی واسطہ اجر و ثواب ہست۔ نہ آہانی سرا ترسے بیت، نہ آ غمگین و پریشان بنت۔ منی واجہ براتاں، برات و گہاراں، صدقہ ءُ خیرات ءِ مطلب چی ایں؟ صدقہ و خیرات ءِ مطلب ہمش ایں کہ اللہ ءِ رضا ءِ واسطہ فقیر و مسکینانی سرا خرچ کنگ، واریں مردمانی کمک و مدد کنگ، چورہ و یتیمانی معاشرہ ءِ تہا ضرورتانی پورہ کنگ، معذور و بے سہارانہ سہارا دیگ، بے پچ و بے سواسانہ پچ و سواسے دیگ، شدییں مردمانا ورگ وارینگ، بیمارانی علاج کنگ، چورہانی کفالت و سرپرستی کنگ، وامدارانی وامانی دیگ۔ الغرض، صدقہ و خیرات ءِ مطلب اش انت کہ مردمانی گوما ہمدردی و تعاون و کمک و مدد کنگ۔ تو صدقہ ءِ بلاہیں فضیلتے۔ صدقہ گناہانی معافی ءِ ذریعہ انت، سبب انت۔ اللہ ءِ نبی صلی اللہ علیہ وسلم بیان فرمائنی، الصدقة تطفئ الخطیئة کما یطفئ الماء النار۔ صدقہ گناہاں ہنچو ختم کنت، ہلاس کنت، ہنچو کہ آپ آسا ختم کنت۔ صدقہ ءِ بلاہیں اجر و ثوابے۔ صدقہ ءِ اجر ہپت گنا گیش کنگ بیت۔ اللہ ءِ نبی ءِ حدیث ایں، من انفق نفقة فی سبیل اللہ کتبت له ب700 ضعف۔ ہر کس اللہ ءِ راہا یک چیزے خرچ بکنت، آئی ءِ واسطہ آ چیز ہپت گنا بڑائینگ بیت و لکگ بیت۔ ہمے وڑا صدقہ کنوک ءِ رزق گیش کنگ بیت، آئی ءِ مال ءَ برکت مان کنگ بیت۔ اللہ ءِ نبی صلی اللہ علیہ وسلم بیان فرمائنیت، ما من یوم یصبح العباد فیہ الا ملکان ینزلان فیقول احدہما اللہم اعط منفقا خلفا ویقول الآخر اللہم اعط ممسکا تلفا۔ ہر روچ کہ بندہ سہب کن، دو پرشتہ نازل بی، یکے گوشیت، اے اللہ، ہرچ کنوک ءِ بدلہ ءَ بدے۔ دومی گوشیت، اے اللہ، ہما کہ خرچ نہ کنت، آہی ءِ مال ءَ بے برکت کن، تلف و زوال کن۔ ہمے وڑا مرگا چہ بعد ثواب جاری بی صدقہ کنوک ءِ۔ واجہ ءِ حدیث ایں، اذا مات الانسان انقطع عنہ عملہ الا من ثلاثہ، الا من صدقة جاریہ او علم ینتفع بہ او ولد صالح یدعو لہ۔ انسان کہ مری وفات بی، آہی ءِ درستیں عمل منقطع باں، ہلاس باں، بغیر چہ سے عملا۔ اولی ایش انت کہ آ سئینانی تہا یکے صدقہ جاریہ ایں، ہما مردم کہ دنیا ءِ تہا صدقہ ای کتا۔ دومی علم ایں کہ آہی مرگا بعد ہوں پائدہ دنت۔ سیمی نیکیں اولاد، صالحیں اولاد کہ آہی ءِ واسطہ دعا لوٹاں۔ ہمے وڑا صدقہ کنوک وتی صدقہ ءِ ساہگ ءِ چیرا بی محشر ءِ میدان ءَ۔ واجہ ءِ حدیث ایں، کل امرئ فی ظل صدقتہ حتی یفصل بین الناس۔ ہر مردم وتی صدقہ ءِ ساہگ ءِ چیرا بیت، ہما قدا کہ مردمانی جنت و جہنم ءِ فیصلہ کنگ بہ بی۔ گلیں چاروکاں، صدقہ اللہ ءِ دوستریں عمل انت۔ صدقہ کنوک ءِ شان و منزلت اللہ ءِ گورا بلندیں، برزیں۔ صدقہ کنوک ءِ مصیبت و پریشانی دور کنگ بنت۔ اللہ صدقہ کنوک ءِ عمرا گیش کن و وتی غضب و غصہ ءَ چہ آئی سرا ہلاس کن، ختم کن۔ رمضان ءِ ماہیں، ما شما کوشش بکنیں گیشاں چہ گیش صدقہ و خیرات بکنیں۔ دعا ایں کہ اللہ رب العالمین مارا و شمارا صدقہ کنگ ءِ توفیق بداں۔ وما علینا الا البلاغ۔